Case جدید منه، follow م نمیکنه ولی فنه، تقریبا هیچی نی تنه، وای دل دنیا. مگه میتونست که بهتر از این باشه؟ مگه هست دنیا؟ رحلتنا سياحية بمكان وايد حلو، في بحيرة وفي تلفريك وفي أماكن جميلة، مكان جميل ومميز يا إيلا، اسمه تشالي داري. تشالي داري مثل ما أنتم شايفين، في بحيرة وفي تلفريك وفي أشياء حلوة ومميزة. طبعا درجة الحرارة باردة ومنطقة فيها جبال، شوفوا، شايفين؟ منطقة جبلية. الله، شوفوا هني التلفريك، قاعد تشوفون حركات، شوفوا، حلو، wow، الجو ينن، الحلوة، يا سلام يا سلام. يلا الحين بنركب، بصور لكم. الحين بركب التلفريك. شوفوا انا وين راكبة التلفريك، في مشهد ايران. للتوثيق خليني اقلب لكم الشاشة. Wow، قاعد تصورين يمي وصوتي طالع، وطبعا بارد بارد بارد. واي، بسم الله على الياهل، شوفوا شوفوا، حبيبي حبيبي حبيبي، واي برد، شلون يبينا؟ رو به قبلکم همه جنبمو، فردا همین جمع میزنیم جی تو جهنمو، هیچی نی تنت، وای دل دندله. علاقمون به هم خیلی شدیده، علاقمون درست سر جاش. Wow، ما شاء الله ما شاء الله ما شاء الله، المنظر ينن، منظر الغروب والسماء وهني الجبال، تبارك الرحمن، سبحان الله وبحمده، سبحان الله العظيم. دائما ذكروا ربكم ودائما سبحوا، سبحان الله، تبارك الرحمن أحسن الخالقين. الله، شوفوا الطيور هني، قاعد تشوفون؟ ما ادري مبين بالتصوير ولا لا. شوفوا شوفوا، ما شاء الله. ای تکیه گاه آخر. هنوز. الله، شوفوا هالمكان الحلو. بلبس الحين عندهم الزي الإيراني، شايفين ايش حالات المكان؟ الله، العاب، شوفوا شوفوا شوفوا، قاعد تشوفون اللي طاير فوق؟ الله، هذا الزي الإيراني التقليدي. الله الله. ودشيت هني، يلبسونكم لبس إيراني تقليدي. أهلا، شوفوا، لا، الدبدوب هذا حق كاميليا ومريومة، مو حقي أنا. هني يعني نظام، تدرون شنو؟ أيام الشاه أتوقع، صح؟ أيام الشاه ولا الحضارة الفارسية؟ هذه هني الحضارة الفارسية. وهذا ال look الإيراني أيام الشاه، ايش رايكم فيه؟ عجيب. راح أوريكم صور في النهاية. والحين نركب هني ال coffee shop، هذا يطلع لفوق. الله، شوفوا الأجواء، طلبنا قهوتنا والحين صعدنا فوق، وتوني واصلة منطقة حلوة اسمها ترقبة. واسم الكافيه الماس جودستان. الماس جودستان، حلو حلو. شوفوا جمال المكان، اسمه ترقبة. ای تکیه گاه آخر زمین. الأجواء تهبل. میترسم این ساده عوض بشه یه روز. تو را دارم و حالا باور ندارم. صباح السعادة عليكم جميعا. عدنا والعود أحمد. اليوم رجعت توني جاية بسولف، شفت الإشارة. أهلين، شلونكم؟ شخباركم؟ وحشتوني وحشتوني وحشتوني. رجعت اليوم الكويت، الحمد لله ولهتوا علي. طبعا السفرة لإيران كانت تينن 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 حرفيا وفعليا، استمتعت كثير، ربي لك الحمد. وترقبوا مفاجآت قادمة، أهل المملكة العربية السعودية في مفاجأة قوية، ترقبوها إن شاء الله. ما راح أقول لكم وين تحديدا، المرة اللي فاتت كنت بجدة، هالمرة وين ما راح أقول، مكان ما تتوقعونه، خلوه مفاجأة. المهم اليوم عندي عرس، عقب باكر عندي عرس، عقب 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 باكر هم عندي عرس، يعني بمعدل كل يومين عرس. ليش تكون هرم إشارة حمراء؟ المهم ما شاء الله، الله يديم الأفراح والمناسبات السعيدة، شنو يسمونه؟ الأفراح وليالي الملاح. الله يديم الأفراح وليالي الملاح، ويديم إن شاء الله عليكم كل المناسبات الحلوة، عليكم وعلى أهلكم وكل محبينكم. مستانسة وايد، الحين رايحة أقضي مشاوير مشاوير، وبروح الجيم وبروح أخلص وايد أشغال. وصلت النادي الحين، بنزل ألعب رياضة سريع وبعدها أجهز للعرس. الجهاز اللي أكرهه، أوف. والنفراح والأرباح والفايض وراس المال. ماني لي معاها قبل ما تغرب حياة. الله، ما شاء الله. الله يتمم عليها. يا عمري انت الزين والله حبيبتي. عاشا مبارك يا رب مبارك. احلى عروس في الدنيا.